در آغاز باز یک روز نو به شما دوستان مهربان تنصیحاتی می‌خواهیم و نشر نوبتی سرخط رویدادها رو پیشنهادتون میکنیم. امروز 10 مای از سفر دولتی پرزیدنت ترکمنستان به تاجیکستان میگوییم. یوگنی پریگوژین گفت که سربازان روس از بخموت فرار میکنند. اعلان عفو در نسبت مهاجران و قدردانی یک کارمند ملیسا برای نجات جوانزنی از مرگ. پرزیدنت ترکمنستان با سفر دولتی به دوشنبه آمد. این اولین سفر سردار بردیمحمدov به تاجیکستان در مقام پرزیدنت ترکمنستان می باشد. طبق اطلاع دفتر مطبوعات پرزیدنت تاجیکستان در دایره این سفر ملاقات و مذاکرات سطح بلند دولتی بین دو کشور در مد نظر است. انتظار می رود بعد از انجام ملاقات امالی رحمان با سردار بردیمحمدov چند سند نوی همکاری به امضا برسد. سفر سردار بردیمحمدov به تاجیکستان در حال صورت می گیرد که رابطه های دو کشور در سالهای اخیر شیب و فرازهای داشته است. در سال 2019 ترکمنستان به حرکت ماشین های بارکش تاجیکستان از قلمروش مانع ایجاد کرد. در سالهای بعدی این مشکل حل شد و مناسبت های دو کشور رو به گرمی آورد. بینندگان عزیز، در برنامه اخبار آزادی درباره سفر سردار بردیمحمدov به تاجیکستان گزارشی مفصلی خواهیم داشت. رهبر گروه زرخریدان واگنر یوگنی پریگوژین بار دیگر وزارت مدافع روسیه را با تامین ناکافی سلاح مهمات متهم کرده افزود که سربازان ارتش روسیه از گرد و اطراف شهر بخموت فرار میکنند. اظهارات پریگوژین که روز 9 مای نشر شد نظامیان بلندپایه روسیه را با بی‌اعتنایی به گروه واگنر ایبدار میکند. هفته گذشته پریگوژین تهدید کرده بود که اگر تامین سلاح مهمات بهبود نیابد او زرخریدانش را از بخموت بیرون میکشد. در عرفه تجلیل روز غلبه بر فاشیسم آلمان پریگوژین در صفحه‌اش در شبکه اجتماعی تلگرام یک چند نواری ویدیو نشر نموده ابراز داشت که نظامیان بلندپایه روسیه به حمایت کشور قادر نیستند. وزارت امور خارجه اوکراین شرکت رهبران کشورهای اتحاد دولت‌های مستقل در جشن عید غلبه در شهر مسکو را قدمی غیر دوستانه نسبت به اوکراین نامید که مردمش برای زنده ماندن و آزادی مبارزه می‌برند. وزارت امور خارجه اوکراین در رابطه با سفر رهبران ارمنستان، قزاقستان، قرقیزستان، تاجیکستان، ترکمنستان و ازبکستان به مسکو در روز 9 مای اظهارات نشر کرد. با اشتراکداران تکنیک‌های حربی روسیه که چند مدت می شود در جنگ تجاوزکارانه این کشور علیه اوکراین استفاده می گردد نمایش داده شد آمده است. در اظهارات وزارت افزوده است که پرزیدنت روسیه ولادیمیر پوتین در سخنرانی خود کشتار اوکراینی ها، محو شهرهای اوکراین، ربودن کودکان اوکراینی و تعقیب ساکنان منطقه‌های اشغال شده این کشور را سفید کرد. بعد حبس سروزیر سابق پاکستان عمران خان در شهرهای بزرگ پاکستان خدمات موبیل متوقف گردیده است. روزنامه پاکستانی داون از نقل خدمات مخابرات پاکستان آورده است که این اقدام با دستور وزارت کارهای داخلی عملی شد. گروه نت بلاک شبکه‌های اجتماعی را نظارت می‌کند ابراز داشته است که ظاهراً دسترسی کاربران پاکستانی به فیسبوک، توییتر و یوتیوب محدود شده است. دیروز سروزیر سابق پاکستان حبس شد. عمران خان که بیش از یک سال پیش از مقام برکنار گردیده بود با فساد متهم می شود. دیروز طرفداران او اعتراض خشونتبار برپا نموده مالکیت دولتی و خصوصی را تخریب کردند. وزیر کارهای داخلی پاکستان میگوید عمران خان از آن سبب حبس شد که او طلب اداره ملی حساب را نادیده گرفته خود را به آنجا تسلیم نکرد. فواد چودوری یکی از رهبران حزب تحریک انصاف زیر رهبری عمران خان به خبرنگاران گفت که افسران اداره ملی حساب سروزیر سابق را از تالار دادگاه عالی بیرون کشیده زوراً به ماشینشان تیله کردند. به قول چودوری این عمل آدم ربایی است. حزب تحریک انصاف طرفدارانش را به تشکیل اعتراضها در سراسر پاکستان دعوت کرده است. روسیه در نسبت مهاجران قسماً عفو اعلان کرد و فعلا آن تنها به زادگان ازبکستان داخل دارد. گفته می شود تشبوس مذکور در دایره همکاری‌های دو کشور روی دست گرفته شده است. طبق قرار معاون اول وزیر کارهای داخلی روسیه الکساندر گاراوی این عفو به مهاجران داخل دارد که غیر قانونی در حدود این کشور به سر میبرند و قرار اخراج آنها را وزارت امور داخلی روسیه صادر کرده است. وادیم کوژنو رهبر فدراسیون مهاجران در روسیه در شرح این قرار گفت
гуфт зодагони Ӯзбекистон то 15 июн метавонанд барои қонунӣ кардани будубоши худ дар қаламрави Русия ба шӯъбаҳои полис муроҷиат кунанд. маъмулан барои ҳузури ғайриқонунӣ муҳоҷиронро аз Русия ихроҷ мекунанд. Вадим Кожинов изҳори умедворӣ кард ки соли равон муҳоҷирони кишварҳои дигар низ мавриди афв қарор хоҳанд гирифт. аз ҷумла муҳоҷирони тоҷик эълони чунин афрод дар нисбати худ интизоранд, бахусус зимни сафари дирӯзаи Эмомалӣ Раҳмон ба Москав ва дидораш бо Владимир Путин. ин интизорот ҳам бештар шудааст ки масъалаи вазъи муҳоҷирон баррасӣ мешавад. тибқи иттилои мақомоти Тоҷикистон дар охири соли 2021 зиёда аз 120 000 муҳоҷири тоҷик дар Русия афв карда шуда, инчунин беш аз 150 000 нафари дигар тавонистанд иқомати худро қонунӣ кунанд. дар вилояти Хатлон як корманди милисаро барои наҷоти ҷавондухтаре аз марг бо ифтихорнома қадрдонӣ карданд. лейтенант Беҳзодҷон Додоев ҳафтаи гузашта сокини шаҳри Левакандро ки дар дарёи Вахш дар ҳолати ғарқшавӣ буд берун бароварда ёрии таъҷилиро даъват кардааст. ҷавондухтари наҷотёфта дар беморхона бистарӣ буда, саломатиаш мӯътадил арзёбӣ мешавад. раёсати корҳои дохилии вилояти Хатлон ин амали Беҳзодҷон Додоевро шоистаи таҳсин хондааст. дӯстони меҳрубон, акнун таваҷҷӯҳ кунед ба қурби асъори хориҷӣ дар Тоҷикистон ки аз ҷониби Бонки миллӣ муайян карда мешавад. имрӯз 10 май арзиши рубли русӣ мисли дирӯз аст. 1000 рубл 141 сомонӣ, $1 10 сомониву 91 дирам ва 1 евро 12 сомониву 2 дирамро ташкил медиҳад. ин қурб метавонад дар бонкҳои тиҷоратӣ фарқ кунад. бинандагони азиз, ташаккур ки то охири барнома моро тамошо кардед. ёдатон наравад ки 4 соат пас ахбори озодӣ пахш мешавад. шуморо мунтазир хоҳем буд. барори кор.